صبد اها الدو الحب لا سين تنقاروث يسميت نالي عمران لو بويت ماشي غاينين ولا دي ليماج ولا بالمسلايين المسلايين فهم ذاك يتوكسا سوقارو alors que l'image تزدي النظام محسوب ما كاين تمسلاي نتا ولا شيف اي غار تنمير C'est vrai que le personnage d'Ali Amran, c'est un personnage fictif. Normalement, la Farmet Itouali. Il y a quelqu'un qui communique avec lui. D'ailleurs, et la scène finale, normalement, parce qu'il y a normalement, نطلع عليه عمران اللي يبغي انترو نقمش تسرف نطلع على الميدان ميدي فوق تشتت يوفر bon mais après au montage ça a été enlevé ce passage là l'essentiel c'était de montrer que William Bigos سوسكي الناس وصار شكلان يولع لو بيرسوناج يولي سوسكي باش تسيب يقرو مي ومن بعد يتولي وصار شكل روحه مي الصوت لعلي عمران يتكمل الصوت نوزع فوالا دونك وكي سي سا il y avait une autre question Oui, la formation. De toute façon, moi je me demande si c'est même pas, si c'était un projet prévu par le pouvoir pour ça. C'est un choix de le faire. Je suis sûr qu'aux Orientaux n'a même pas. Pour ce qui concerne la culture. Pour eux, ça ne représente rien. C'est des incultes qui ne peuvent pas donner de l'importance à la culture. C'est tout. Bon, bravo d'abord pour le film, mais j'ai un petit bémol. Bon, vous dites que vous avez fait des recherches, les sources et tout. La partie qui a été coupée, je suppose que c'est les batailles de Bobrala qu'on a ratées. C'est dommage, là. Donc Bobrala, on l'a vu prendre les armes. Mais dans ce film, on ne voit pas Farman Souma prendre les armes. Est-ce que c'est les sources qui le disent, ou bien c'est voulu, ou bien elle n'a pas pris les armes? Moi, j'aimerais bien savoir, est-ce que vraiment elle a fait des batailles? La deuxième question, quand elle se rend, enfin quand il elle a posé la question, elle a posé deux questions. Enfin, vous choisissez l'exil ou
Oui. Est-ce qu'on est dans le même scénario que l'émir Abdelkader ou... Donc c'est ça, c'est ma question. Non, ça c'est une fiction. Farman Soumer n'a jamais pris les armes. Alors, il y a eu une confusion qui a été faite parce qu'un artiste peintre français de la fin du 19e siècle avait fait un portrait avec un pistolet. Mais c'était faux. Elle n'a jamais pris les armes. Voilà, ça a été vérifié, c'est clair. Mais ce qu'elle avait, son arme redoutable, c'était ses idées. Une femme issue d'un milieu pareil, maraboutique en plus, qui arrive à diriger des hommes. Et puis il y a toute une légende qui est restée, qui je fais de même zéa. Elle m'avait raconté que Farman Soumer تغيمت دفير نتسات ولا وين ناظر تغيمت دفير وقالت من غان وين دير ودن توقع من تاس تيمولين في ثويان في إبوخام من قال تيمولين إبوخام سي لا سوي فوالا دوك من تيفاس نسيت دي تمولين النير وين دير ولن السنطة يموليني باش يروي الدم فوالا مي بون فوالا ça je ne sais pas, j'avoue que je ne sais pas. Par contre, dans le... Alors, ce qu'on m'a écrit pour cette partie-là, c'était alors, dans ce qu'on m'a donné, et moi, quant à moi, je me confie à Dieu. Alors moi, je me suis dit que c'est pas possible, une femme qui a lutté autant, alors j'ai dit autre chose, et ça, c'est un truc que j'ai pris de Cheikh Mohammed. Voilà, j'ai fait un petit jeu. Pour moi, c'est ça qui représentait le mieux l'esprit de Farman Soumer. Voilà. الزول الأول تزور الزول هذا ثاني داغي لافان درق جديا حدو عنه ثاني تنقرانت سياق سقسيا أمزورو فرنا سومار ما إلا حضر نوالا سراي دوك سارو نوالا عندك يديكشن ونيه اللي كان اللي برونير تاع الدارت يكشن اللي برو ولكن اللي كنا يكشن تاع الدارت كيف صغارا تجمع هذه تسخان تسجع تاكا يحلى ذا غنتاكيت justement في ديفاي دينير عندك كي مي بوبا لي تسوت يا عبير حوزنت بوبا لا عمي ثوثن السحلات وزريرا ماكتيني ما تزرير لا ليجوند نعمك ما إلا بقى إلا وهي معنا أشوا كي ديالها كيما مثلا في القاسم جوستومون دوك سالو دا شو دا زاري سيفكا هو يجيني ما إلا ما يومنيست يا مات يومن ناض لا ليجوند هدر الغاشي هكا فرمان سومر زمان تسحلو هكا اسقسي ويا فرمان سومر ما تزرير عميك
امشي تموت دونك تموت تنكروفت ديال الحبس ما تموت تواعذب لا تموت الموت c'est une maladie. داكور يربح اسقسي وسط ثلاثة ادوار كان خاطر يزدادوا دابا لنا اسقسي في ما إلا وشوي إلا ندزو تسودافو يا كينين في فسارو يا كينين ولا غير جينيريك ولا تقبايليت ولا معمريت ولا كان شطو هكا مازيغ ستفينار شطو مي ولاش معمريت ما إلا غير تيكيت أميك ما إلا مسارو استعرفت نخدم غيد تسوقيت تاع القبايليت تسوقيت ما من الجينيريك ما تسالتي تاع القبايليت خاطر ولا جينيريك ثلاث فرنسيس ثلاث عرفت مي يورا ناس القبايليت هاهي نوثني ما إلا نولي غنسارو ولا شو تسالنا لا لا غنتيكيت يعني ديون كان دا تتجد راشي طوح تنبسقان تورا دونك الأسئلة كاينين ما إلا خمس تسوقيت عرفت في تسوق ولا عرفت تنمير Oui, d'ailleurs, c'est dommage la partie nettoyeuse, c'est plutôt parce qu'ils font ils se sentaient mal à l'aise de rester là, et puis c'est etc. Bon, donc c'est une légende qui a été créée par son environnement. Plus... voilà, c'est ça. Oui, voilà. C'est pour montrer que c'est plus une légende qu'une réalité. ثموت سلهلاك ذي الحبس بن سليمان il a été malade au Sahara de la maladie la fièvre espagnole l'a emporté. Voilà. Oui. Ça, je crois que c'est pour des raisons techniques. Parce que maintenant, comme ça va trop surcharger. En tout cas, ce que je sais, c'est que personne dans l'équipe n'a été contre la main. Voilà. C'est fait, c'est parce que c'est un choix technique et pratique. Alors, c'était prévu une version arabe pour transmettre le message au Moyen-Orient, pour leur dire qu'on a aussi nos héros, mais ça n'a pas été fait, pour des raisons budgétaires. Voilà. الزول في الأول كي أسقسينو قليدايا أسقسينو في لبسة لي فيتمون لبسة وي لبسة تلاوين قبايل الكاز قبايل اسكو ما تقلب ما réalisateur ما يقلب vraiment les لبسة qui représente les femmes kabyles l'époque منير نار
il a choisi la facilité parce que je fais d'après le sens bien par rapport à les films. Voilà. Oui, صراحة كان exemple سي ستيفات تاع بغيت نموت ما يضحكوا مشيت سولوسيون تزيكني تولي شي طوح مخالف سورتو في سلاوين القبائل بالمير كانوا Bon, c'est vrai que le problème de la tenue s'est posé aussi bien pour les femmes que pour les hommes. Donc, c'est vrai qu'il a utilisé un moyen qui pouvait permettre de distinguer les personnages. Parce que l'île Sainte-Maure, là où elle naît, il n'y avait pas beaucoup de variétés de couleurs. C'était surtout la couleur de la laine. C'est du blanc, du noir, du marron. Et dans un film comme ça, si on ne varie pas les couleurs, on ne distingue plus les personnages. Donc il fallait tenir compte de ce paramètre. Voilà. إذا لو كان درنا خصني سقسيني نقولها وقبل خاطر في 6 إلى دونك مازال محمد ديك فريد ولكن Azul. C'est plus un commentaire, c'est une remarque à خاطر c'est pas la première fois que je واش كاع كشنو الفويا كي محسوب ودي يخدم اما تيزداتي نعم ديك سورة نعم نظن تيكون ما كنفقهم نكون راه سنيني وقال لك شنو فوين امشي لقى نخدم كشو كاسي تزورين تتواخدم يثلليا يتسمى هنا راه يخدم حاجه داك ما كاينش هو الموخيس يزمر يدير واش كاينش هو يزمر يدير يزمر يعني ميم لا ليجوند نو زمان ميم كارير دي بيرسوناج لا ليبرتي الفيلم ما كيخدم ماشي ديال ليستوار ماشي لا مزوري سي با ان دوكيومونتير donc la part de l'imaginaire est très importante et puis il a quand même dit ان اللي في بورا غير وين شتاقين الا كان تجود يبغى تشوفوني يسني هو الا كان جات انا كنا اللي غشافن سيك دي السما الا قد ينطق ولا دي لي جوندني الا يدلس مثلا ما نقول فيلم الامريكان لي جوندي كلانتور ولا شو كاين ستادير ما نقول الا تيموشوها لا شنو الفيلم تيموشوها ماشي مزورين سنا قديم وين الا ندير لي جوندي قديمين شنو الفيلم دا جديدين واحد في سنه صافي ولا نكون نساعد الحق نسولفو نساعد الحق اللي نسولفو نساعد الحق هذه تيغالي عطاك نساعد الزولك في الأول كسيني ابن محمد خمرتان قرات في السيناريو ذي ممثا قبيليث تجهد استدر إيفان كان كبير لقد ما يسوى خد منك نيلها أشو كانت دوغال لاكتريس برينسيبال مايلي ويسار نقول لاكسون تشدون كتمسلايث ذلك ذاك ينيون هاد حفظها تمسلايث ومن بعد هذا هضره اما كنا هضرن النصريين تمسلايثني ذلك وكي ضرايو اي بي ادو غالا بور لي زاكتور شفنا كاينين اسمي خدم عبد الرحمن بوغرموح لا كولين اوبليي عبد الرحمن دبيان وجامي خدم السينما محمد شعبان وخدم على السينما عبد الرحمن كمال وخدم على السينما لا بلوبار سيتي دي زيتوديون دي ثلاوين تلا جميلة عمزال تلا سميرة عبدوت وخدمت على السينما ومعنا الرول ملي لعبت الرول ديال كولين اوبليي كاينين ولا غير عمرها سميتو اون ديفيرونس كاع جميلة كي اون اونسيان اكتريس كي ا ديجا في السينما
اكود عمزان كي جوي لو رول برينسيبال ناخذ سعيد حلمي قلابه ندير الوقت النير اكود مقران باغ اكزومبل ودي قلابه محمد شعبان كيدنيا سي كو ما يقلاي ولد لا يشتغل عليه تقول زعما اللي خدم هذه يغال سيلفا راك دور هاد كي راهي ثاني مرثا فين تخدموا يدخل يدرس Bon, moi, je ne parle pas en tant que cinéaste. Ce que je dis, c'est ce que me dit Belkacem. Donc, Belkacem, il a fait des études cinématographiques. Il sait comment choisir ses acteurs. Et je sais qu'il aurait bien voulu que ce soit une Kabyle qui le joue, d'abord pour des raisons financières, en plus pour des raisons culturelles. C'est vrai que c'est beaucoup plus agréable. Mais la composition du personnage est complexe. Et il a estimé qu'il n'a pas trouvé la personne qui pouvait réussir ça. Voilà. Azul, ثاني ميرث أتص أفسروية يعني أتص الحوايج نتعاوسي وين يواجه غادي يسندق ثما فتص الناس يسقسيني ساعة ذا شو جالسن نغير يسقسينا كاين خلا يكتون في كنديجا وغادي كثير يريد هي تجارو كيسقسين ساعة جا كان ثلاثة غادي قيما في تزوارع إيوا كان تدور لي زاكتريس كاين نورمال لي زاكتورني في تزوارع يمكن حاجة جدي كان يومي تفهم هذا قبالي يجلس عليني يوك حاجة جدي كان يومي فهم هذا قبالي تيس يعني انت صغار ساتني إيوا كان السلع ثم عرفتني الله حشرتني يمي تفهم هذا قبالي تيس لكن هذا يقول ما ديكش ندك مزاول يرسل عارف بها قبالي تويزر بس كاين استقسينو عرفت قشيشتني نعم حكينا محمد يغالب كيستقسي شغل في كيدي سميني كي فرنسا غتسيلي انك سيريا سادير نيتنا يا نسنا مليحه تخدم صافي يوزري غير غيور هذا ساكنه على استقسيني وانت تاكيني وكنا في الزرعه ولا راح السري سيريا سادي اوكي bien. صلوات داكا مي هي تصوت ولا شماكي هذا راح على السري داري سقسينا مزوارو ما الا السيناريو ني ولا يرتي كتير نرجعوا فراني وكنا غدي ساق ديسكور نغيطو فما لي طوار افريكان ما زرغاري الفيلما غير ما غدي هي الى قد يوقف الطوفراني وكنا ديسكور زرغاري الى كنتراجو كاين فرانيين يوكنا درين لي زيرونا ويسي النظام يجروين يتوزمن ديال الفيلم كايني الى يوم مذاكريو ماشي تم مذاكريوني تم سنين ابيبر واحد 66 كوسميت يسال كاع موريال يتقي هذه لا رياليزاسيون فيلم كايني ناكي يجروين يتوزمن داسكسي ما تشارك فاطمه وسوا كذا بوثاغيوت ولكن إذا سقسي نظام سقسي ينقالو يوكل يسمى Juste, tu m'excuses, mais pour moi, ça, c'est des histoires, c'est pas de l'histoire. Ok. Bon. J'ai pas vraiment réussi à comprendre le scénario de Nsiti Youret. Non, le dialogue de Nsiti Youret. Le scénario est une efficacité sur le réalisateur. Donc, où elle a faut savoir un idée. إذا غاش تقصد إلى قبراني رديسن.
تنمير نوال كي غير زريغ في القسم هذه زعف لي استفكاس تقسيها نكارو كان كي يشعر كي مي هذا مزروي نتمورثي ويغار خد زراغ سكواس نتكرا توريض إمسلاين إلا نجارسن لشو بدي يقول أنا كتير ذيك كفاض من سومر سكواس نرسا أي غارش كما ثروت فلاس مزون تشمض ذيك ثوذارثيس فرض سبك قواس غروس ثمانض ذا شو ثيا غاسولا ميلا ذيك السوين إلا ندما شارهو نعرض ليجوند ذينير دي سكانين عطاس أمكي تسوالين وذي يدرن ذيك ثالثيس أنا مكي نسدق وكنس في كنزل وزميلا راثوالين ذيك الثامطوط يشغل ثياب سمغرنت سنرننت أرمي ساعة تزمرت أتسحلو أطانن يرمو يزمر يون أفوسيس الحلو عفايا أنشتث ولا ذاك ذكس ثورا السيشغل نسا شدي يقولان ذكك ذيك فاطمة نسوم. Voilà, c'est la première féministe. تنمية طاسة أخرى تغلون دوني سوفتا نسعى مسارق نني وندري لو سارق نقارون ستاليبيان ويزميرا ديالس pour des raisons familiales et là il y a la famille نسا وندني لقديش لا فانس نورمال تاعي فورماك كل غاشي ناكل فيلم